اڄ لطيف جي ڪانفرنس ۾ جنهن سورمي جو وارو آهي ان کي ڀلي توهان نه سڃاڻو ۽ ٿي سگهي ٿو توهان ان کي سورمي جو درجو به ان کي نه ڏنو هجي پر آئون سمجهان ٿو لطيف جا هي جتي جون جيڪي به سورميون آهن ۽ رتي جا جيڪي سورما جيڪي آهن انهن سڀني ۾ هي جيڪا جوڳياڻي جيڪا آهي هي جيڪا رامڪلي آهي جيڪا جوڳي جي جيڪا آهي جيڪا محبوبه آهي ۽ ان پنهنجي جوڳي سان ڪيئن پيار ٿي ڪري، ان سامي سان هي ڪيئن پيار ٿي ڪري، ان جو اظهار ڪيئن ٿي ڪري ۽ ان کان سواء ڪيئن هو جي سگهي ٿي يا نٿي جي سگهي. اچو ته اهو جيڪو آهي سو رامڪلي کان ٻڌون ته رامڪلي پنهنجي جيڪو آهي سو محبوب سان، پنهنجي رام سان، پنهنجي جيڪو آهي سو جوڳي سان ڪيئن ٿي پيار ڪري. جوڳيئڙا جهان ۾ نوري ۽ ناري. جوڳيئڙا جهان ۾ نوري ۽ ناري چين ٻري جن ٻاري آئون نه جيئندي ان ري جن پنهنجو پاڻ کي ٻاري ڇڏيو جلائي ڇڏيو پنهنجو پاڻ کي جيڪي فنا ٿي ويا هليا ۽ هي جيڪو آهي سو سڄي دنيا کي بقا ڏيئي ويا هليا چي انهن کان هاڻي هو جوڳين جا ارکاڻ ٻڌائي. هر ڪو ماڻهو آهي پنهنجي پنهنجي جيڪو آهي سو محبوب جي تعريف ڪري ٿو. سهڻي آهي ان پنهنجي ميهار جي تعريف ڪئي. سسئي آهي ان پنهون جي پنهنجي تعريف ڪئي. هي جوڳياڻي آهي. هي رامڪلي آهي مائي اها پنهنجي جيڪو آهي سو جوڳي جي تعريف ٿي ڪري چوي ٿي نوري ۽ ناري. چي ڪي مٺا آهن ڪي ٿڌا آهن ڪي گرم آهن. ڪي چي باهه جا ٺهيل آهن ڪي وري جيڪو آهي سو پاڻي جا ٺهيل آهن. چي مٺا آهن. چي نوري ۽ ناري جوڳيئڙا جهان ۾، چي جوڳيئڙا. چي جوڳيئڙا جهان ۾ هئا منجهه حمام. چي جوڳيئڙا جهان ۾ هئا منجهه حمام، چي آراما الڳ ٿيا. چي ڏاڍي جيڪا سو تڪليف انهن ماڻهن گذاريو. چي آراما الڳ ٿيا. چي اوڏا نه آرام، چي ڪڏهن به آرام کي ويجها ڪونه آيا، نه ڪو آرام هنن جي ويجهو آيو، چي ڪيائون قيام، چي ويهي رهيا، چيائين ڪيائون قيام، آئون نه جيئندي ان ري، انهن کان سواء ڪيئن جي سگهنداسين، جيڪي ويهي رهيا، انهن کان سواء ڪونه جي سگهنداسين. چي لکين ڪنهن لسان سين لاهوتين لوڙا. چي لکين ڪيا لسان سين چي زبان سان لاهوتن ڪيڏا گهوڙا گهوڙا ڪيا چي ڪيڏيون جو گاسو رڙيون ڪيون چي لکين ڪيا لسان سين لاهوتين لوڙا چي گهوڙا ڙي گهوڙا چي گهوڙا ڙي گهوڙا آئون نه جيئندي ان ري آئون نه جيئندي ان ري چي ڳوليان ۽ ڳنڍيان. رامڪلي ٿي چوي ته آئون انهن کي پهرين ڳوليان پوء انهن کي وري آئون ڳنڍيان انهن کي جيئن اٽو جيئن ڳوهبو آهي جيئن آئون انهن کي ڳنڍي ۽ جيڪو آهي سو پنهنجو پاڻ ۾ جيڪو آهي سو ملايان انهن کي کائي پچائي جيڪو آهي سو ڇڏيان انهن کي کائي چئي ڳوليان ۽ ڳنڍيان ويا ويراڳي نڪري چئي مون کي ڪهڙي خبر ته ويراڳي نڪري ويندا هليا ويراڳي نڪري وڃن مون کي شڪ پوي ته آئون انهن کي هاڻي ڳوليان ڀلا انهن کي چئي ڳوليان ۽ ڳنڌيان ويا ويراڳي نڪري چئي صحبت جا سنڌيا. هاڻ ان جي جيڪا صحبت آهي انهن کي ياد ٿي ڪري انهن کي چئي صحبت جا سنڌيان آئون نه جيئندي ان ري چئي انهن جي جيڪا صحبت آهي ان کان سواء اسين ڪٿي جي سگهنداسين ان کان سواء چئي ڏسڻ گهڻو ڏولا چئي ڏسڻ گهڻو ڏولا ويراڳين ورن. چي ٻولڻ ٻوڙڻ سين پيو سدا فانين فن. چي ٻولڻ ٻوڙڻ سين پيو سدا فانين فن چي ڪي گهرجن ڪن. چي ڄڻ ٿي ٻڌن ئي ڪونه ٿا چي اهڙا ڪن کپن چي ڪي گهرجن ڪن آئون نه جيئندي ان ري. معنيٰ اهڙا ڪن کپن جيڪي محبوبن کي جيڪو آهي سو ٻڌي سگهن. چي وارو ويراڳين کي. چي وارو. جيئن ماڻهو سٿرن تي هٿ رکندو آهي، گهوڙا گهوڙا ماڻهو ڪندو آهي، چي گهوڙا، چي وارو ويراڳين کي وير م وساريج، قدم ڪاپڙين جا لالائي لهي. چي ڪيئن به ڪرڻو پوي لالائي، لالائي معنيٰ وڙهي به. چي رت وهائي، چي قدم ڪاپڙين جا لالائي لهيج، چي پير ته پسيو پٿ جي وڃڻ کي وڃي. معنيٰ موٽڻ جي ڳالهه ئي ڪانهي ڪا، جيڪڏهن سمجهين ٿو ته راهه ۾ جيڪڏهن تون هليو وڃين، قربان به ٿي وڃين ته به ٿي وڃجين اها ڳڻتي نه ڪجين. چي قدم ٻڏڻا ڇا آهن؟ چي قدم ڪاپڙين جا لالائي لهيج، چي پيرت، پيرت معنيٰ پيراوات، رستو، چي پيرت پسيو پٿ جي وڃڻ کي وڃي، چي راتو ڏينهن رڙيج. چي راتو ڏينهن رڙيج، آئون نه جيئندي ان ري، چي قدم ڪاپڙين جا لڳا ۾ لاهوت. چي قدم ڪاپڙين جا لڳا ۾ لاهوت، جني سين ياقوت، آئون نه جيئندي ان ري. جين قدم ڪاپڙين جا لڳا ۾ لاهوت، چين جني سين ياقوت، آئون نه جيئندي ان ري، چي صبح چنگڙيون کڻي. هي سفر هاڻي شروع پيو ٿئي جيڪو آهي سو لاهوتين جو هي جوڳياڻي ٻڌائي پئي، چين صبح چنگڙيون کڻي ويا وڄائي وير، چين ڏوريان ڏوريان نه لهان تن بيراڳين وهير. چيون ان بيراڳين جي جيڪا قطار آهي، انهن جي جيڪا بهير ۽ جيڪا ٽولي انهن جي آهي، مون کان لڀي ئي ڪانه ٿي. ته معنيٰ لطيف کي به ڳولا آهي سٺن ماڻهن جي ۽ هي جيڪا جوڳياڻي آهي ان کي به ڳولا آهي جيڪا سٺن ماڻهن جي. چيائين ڏوريان ڏوريان نه لهان بيراڳين بهير، چين جن جي آسڻ منجهه انبير. انبير معنيٰ خوشبو. چين جن جي آسڻ منجهه انبير، آئون نه جيئندي ان ري. جن جي آسڻ جن جي ۾ عنبير آهي، خوشبو آهي جتي، چي انهن کان سواء ڪيئن جي سگهنداسين؟ چي صبح سنگڙيون کڻي. چي صبح سنگڙيون کڻي ويا دکائي دور، ٿيا ڏيٺاريا ڏور، آئون نه جيئندي ان ري. چي ڏسڻ کان پري ٿي ويا هليا، انهن کان سواء ڪيئن جي سگهنداسين؟ چي سوڌو سنگڙين سين ڪيئن جو ڪيان؟ چئي جيڪا انهن جيڪا سڱڙين سان جيڪا ڳالهه جيڪا چئي، چي سوڌو سڱڙين سين ڪي جو ڪيائون تون هوء جي هيائون. چي اهي جيڪي ڳالهيون هيائون، اهي جيڪي طعنون هيائون، اهي جيڪي لهرا جيڪي هيائون، ڳالهه سمجهي وياسين. چي وڃڻ جون وايون ڪيون، اسين انهن کان سوا جي ڪونه سگهنداسين. چي هوء جي هيائون، آئون نه جيئندي ان ري. چي ميڙيو ڀاڻ ڀريون ڪريو. چي ميڙيو ڀاڻ ڀريون ڪري جوڳي جلائين. چي سامي، سامي سنگڙين سين خوديء کي کائين. چي هوء جي تارن تڳائين، آئون نه جيئندي ان ري. جن ڪيڏي خوبصورت ڳالهه ڪئي، هوء جي تارن تڳائين. چي هو جيڪي اسان کي هن اکين ۾ رهائين ٿا، اسان کي تڳائين ٿا، آئون نه جيئندي ان ري. اها رامڪلي هئي لطيف سائين جي سورمي. لطيف سائين جون لڪل سورميون اڃا سامونڊي جيڪا آهي، اها به لطيف سائين جي سورمي آهي. وري ٻي واري سامونڊي کي پڙهنداسين. هي لطيف سائين جي ڪانفرنس آهي، لطيف سائين جو جيڪو ميلو آهي، ميلي ۾ ٻيون ڳالهيون ٻيون هر ميلي ۾ ڦلا به ملن ٿا، سڳيون به ملن ٿيون، مٺائي به ملي ٿي، سڀ ڪجهه ملندو. پر هي لطيف سائين جا هي امر جيڪي ڪردار آهن، جيڪي روحاني ڪردار آهن، روحاني دنيا مان جيڪي اڄ اسان سان آيا آهن لطيف سائين جي ڪانفرنس ۾ اهي توهان کي ڪٿي به ڪونه ملندا، ان لاء اسان جي چينل تي ضرور اچجو. مهرباني توهان جي وري جيڪو آهي سو ٻئي ڪنهن ڪردار سان گڏجي گڏ هونداسين توهان سان. مهرباني توهان جي.